روسيا ኣብ ኩናት ዩክሬን ዝተሳተፉ ወታደራት ሰሜን ኮርያ ናይ ክብሪ መዳልያ ዓዲላ ፌደሬሽን ሩስያ ኣብ ዘባው ኩናት ዩክሬን ኣብ ዝተፈላለዩ ወታደራዊ ዕማማት ዝተሳተፉ ወታደራት ሰሜን ኮርያ ናይ ክብሪ መዳልያ ከም ዝሃበት ተገሊጹ እዚ ብሞስኮ ዝተወሰደ ስጉምቲ ኣብ መንጎ ሩስያን ሰሜን ኮርያን ዘሎ ወታደራዊ ምትሕብባር ካብ ግዜ ናብ ግዜ ንሓየለ ይመጽእ ከም ዘሎ ዘምልክት ምዃኑ ተሓቢሩ ሰበስልጣን ሩስያ እቲ መዳልያ ምዕዳል ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ድልዱል ሽርክናን ሓበራዊ ምትሕብባርን ዘረጋግጽ ምዃኑ ገሊጾም ኣለዉ እዚ ናይ ሽልማት ስነ ስርዓት ኣብ ግጭት ዩክሬን ወታደራዊ ተሳትፎ ወጻኢ ሃገራት እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ዘርኢ ብምዃኑ ብማሕበረሰብ ዓለም ልዑል ቆላሕታን ምክትታልን ክስሕብ ከም ዝኽእል ይግመት بخال زينا إسرائيل حبرات إمارات عرب مس إيران أبزنا برخينا سراوي سلوو نايت سرا ميسائل أيردوم يأير مكل خال سرعات كم سددت كل تسبب سلطان إسرائيل حدني أمريكا بعد سلطانين ناكسيوس حبيرون إيران أستطحموش 250 بالستيكن كروزن ميسائلاتن لعلخل تشحن 300 سوالو نفرتي ناب إمارات عرب توكيسا بخال زينا حدا كاب زلعلو سبب سلطان دعمل سريع بعبد الله التيجان زفلت عبد الله شاب ناب سراويت السودان إيدهيبون مفنجالات عطوق حيل دعمل سريع عبزغط إلى الجل أوان بحمشاي درجة سرع كاب زلعلو سبب سلطان RSF برغادي الجنرال كهلا عبد الله شاقاب ناب سراويت السودان من سراويت إيدهيبون لهم بخال زينا منستر مكلخال مالي أمد كاتي تقتلون منستر مكلخال مالي ساديو كامارا أبكباب باماكو أبزر كببز هستعات أو التدرو عردي كاتي أبزر كمن برغزو بنفس قتلته مدكعت مكينة دحرم فتسامو تقتلون أتبع سان حموشن ميازيا زقات مدكعتي أقل نايتي بجمع نصرات الإسلام والمسلمين المشارق تعطقات والدبات زمراح أبستفلا لزواتات استوادد مدكعتيهم أبالا سدرون من جسات ستان كم سحبرغو أتفنجران منبر جازا 5 عنوان كامارا بقول بعلت بيتون كل تدقون كم زموتو تقليتون كامارا ما خلي عند جزاء جونتان نايك أروى محازا آسيمي قويتاني نيرون أبعلوا من قست خلتشن إسران حدن كلتشن إسران حدن قل فتراس تتقوات خوينو معلم سروسيا استأسسرو حيل تاسلوا والتدرا متحبار أم حيال عبي ترا تتقويتو من محدار ترامب أبلعلي إرتراس تبين إجرتات كالعلم خانو حبريتا دحر موصو بزح قصاص يكون تنتنتي ناي ترامب نتصور استراتيجي زي مهلاو زرقوسانا يكبلو يقلصو لو بمسارة وسو من نقاقر خوين زلو فوليت أبتاب وول ستريت جورنال نقالنا حج النبارات نسبة سلطان بمتقاس لعلوها مخار بريزيدنت حبرات منقستات أمريكا دونالد ترامب أب قد أفريقيا ماسار بلوس نخالوت مزنو أبسها ومقلتين أمريكا ولعلي إرتراز نبر أقدام العال علامة زلوا دحر محبارو أو علته وعلمه وحدش حبريتان تنتانا بوليسين زتكور زيناتات زقرب مربى فورين بوليسي دونالد ترامب بلعلي إرتراز نبر أقدان مئلايز قبر فتنا النعابيز خيزلو نتصور استراتيجي زي مهلاو زرقوسانا 5 خونا قليتون اتمربى بمقلتيو أبسو منزي من محدار ترامب بس منقستي إرتراب بحبو زر بمكاد نتتسانح أقدا أمريكا بلعلي إرتران مئلايز الدناقر وين مردو زتقم نقاري كبل قليتوهم مبزحتو قزي أقدا لاي مالت ملكت موداتا نحدا من محياشات زلو من قدي زبلت مربب نزنا إرترا وانا وقداي مسناي سودان سوريان من العال إقداتات ترامب كما ونت بمتقاس كتأساس روكوا انتفتنا إرترا خمتن أبنتي لوز تقسن هاقرات منقست مغيار وي من محياش أقبرتن كبل اتناي ترامب بس منقست إرترا داق ماي دبلوماسي ناي من محياش دلي كمحدشن زينو تصورن ممثال عمدو قليس اللون ناتي بلعل دمتيها وكم زوار حميازيا استرقاقت انات انتي إرترا مريحو أب سلطان زلو منقست إرترا غيتغيره من محدار ترامب هاسو زولو زلو من محياس مدنا زي نتصور زبولو قالن صار إرتران هزبان ازنا حج تبقسو أمريكا بلعلي إرترا زعقتو حيل 5 إلا مردا 5 دليو زقلت ازنا حج صبق تبقسو تحت من محدار ترامب مبقسي إنبار بمسارت نايلو محمد قال محتد بريزيدنت إسياس عقوداي تمد هاقرنا مس أمريكا دما بفلاي عبكلتشن 10 دوشنب قدما إمبر السلطان بريزيدنت دونالد ترامب عبزواق قرنا أفريكا بفوليكا بقرواب تهاقرات كسرح اللهم تأنحو مأزنو مسحاتو بوليستاتنا مئرام سحلمة عالصمدو نمئتا وستوسد تبقسو بهاقرنا مجمارو يقلت نايزاب ندما بريزيدنت إسياس بقدما إمبر السلطان من محدار ترامب زلاخو دبدابي أو انتاو مل سرخيو من باريو زقلت انتخو نقنا ما خرطينا زبلو أو واشنطن زلو إرترا تصمدو مجمرت أقامات كفتارو 5 رأيو بريزيدنت إسياس بتوساخي يعبر الزقاء من محياس مدنا أمريكان إرتران بمن محدار ترامب هاندبت سمت زي كونس بتدقاقا مخسر حلو تسنحن بوغن ترامب نتصور زخونا أو انتاو ملس خركب مصنحون مردا يدلي
ዓለማዊ መዓልቲ ምቁጽጻር ሕማም ዓሶ ብደረጃ ዞባ ማእኸል ተዘኪራ 25 ሚያዝያ ዓለማዊ መዓልቲ ምቁጽጻር ሕማም ዓሶ ምጥፋእ ይከኣል እዩ ከምኡ ጻዕርታትና ንሕይል ብዝብል ቴማ ብደረጃ ዞባ ማእኸል እምባ ደርሆ ንኡስ ዞባ ሰረጀቓ ተዘኪራ ወኪል ምምሕዳር ንኡስ ዞባ ሰረጀቓ ወይዘሮ ሂማን ወልደ ገርግሽ ኣብ ዘስማዕቶ ቃል ከም ውጽኢት ናይቲ ዝካየድ ዘሎ ንጥፈታት ተርእዮ ሕማም ዓሶ ብደረጃ ዞባ ብልዑል መጠን ከም ዝነከየ ገሊጻ ኣብ ጨንፈር ጥዕና ሓላፊ ኣሃዱ ምቁጽጻርን ምክትታልን ሕማም ዓሶ አቶ ክብረአብ ተስፋ ሚካኤል በወገኑ ሕማም ዓሶ ካብ 2016 ክሳብ 2030 ንምጥፋእ ብደረጃ ዓለም ዝወፀ ውጥን ንምዕዋት ኣብ ሃገርና ካብ 2018 ኣትሒዙ ዕቱብ ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ብምጥቃስ ናብ ባዶ ምትሕልላፍ ንምውራዱ ኣብ ዝዕመም ስራሕ ናይ መላእ ሕብረተሰብን መሻርክትን ምትሕብባር ከም ዘድሊ ሓቢሩ ካብ 2000 ክሳብ 2024 ብደረጃ ዓለም መጠን መልከፍቲ 2.3 ቢልዮን መጠን ሞት ድማ 14 ሚልዮን ከም ዝነበረ ዝሓበረ አቶ ክብረአብ ካብ 95 ሚታዊት ኣብ ሃገር ኣፍሪቃ ከም ዝነበረ ኣብሪሁም ኣብ መወዳእታዊ ንኡስ ዞባ ሰረጀቓ ናይ ዘርከባ መደበራት ጥዕና ሓለፍቲ ከምኡውን ወከልቲ ጥዕና ኣብ ዓድታት ኣብ ምክልኻል ሕማም ዓሶ ናይ ዘሰላስልዎ ንጥፈታት ጸብጻብ ኣቕሪቦም ዓለማዊ መዓልቲ ምቁጽጻር ሕማም ዓሶ ሎሚ ዓመት ብደረጃ ዓለምን ሃገርናን ንመበል 19 ግዜ ተዘኪራ ጉጅለ ልኡኽ ባንኪ ልምዓት ኣፍሪቃ ኣብ ኤርትራ ዑደት የካይድ ኣሎ። ጉጅለ ልኡኽ ባንኪ ልምዓት ኣፍሪቃ ምስ ዝተፈላለዩ ሰበስልጣን መንግስቲ ኤርትራ ኣብ ጽላታት ሕርሻ፣ ጸዓት፣ ምምዕባል ገማግም ባሕርን ካልኦት ቁጠባዊ ጽላታትን ኣተኪሮም ተዘራሪቦም። ጉጅለ ባንኪ ልምዓት ኣፍሪቃ ንዕቤት ኤርትራ እንተላይ ነቲ ርእሰ ምርኮሳ ንምምስራት ዘውጻቶ ሽቶ ንምድጋፍ ቆሪጽሎም። ብመሰረት ጸብጻብ ባንኪ ልምዓት ኣፍሪቃ ኤርትራ ሓንቲ ካብ 8 ሃገራት ኣፍሪቃ ኣብ መደብ ዕደና ብቑዕን ውጽኢታውን ወፍሪ ዘካየደት ሃገር እውን እያ። እዚ ድማ በዚ ትካል ኣብታ ሃገር ኣብ ጸዓት ትምህርቲ ጥዕና ሕርሻ ኢንዱስትሪ መሳንዕ ወዘተ ዝካየድ ወፍሪ ሓጋዝ ይገብሮም ከም ዝፍለጥ ባንኪ ልምዓት ኣፍሪቃ 30 ሜጋዋት ዝበጽሕ ኣብ ኤርትራ ብዓይነቱ ናይ መጀመርታ ዝኾነ ተተካእ ጸዓት ደቀ ምሓረ ንሱ ጥራይ ዘይኮነውን ኣብ ከም ብሚኒስትሪ ትምህርቲ ዝመሓደራ ኣብያተ ስነ ኪነት ምትካልን ምዕባይን ቤት ዕዮ ካልእ ልምዓታዊ መደባትን ይሳተፍ ምህላው ይፍለጥ። بخال الزينة أجمال كح بحري أبزر بنين 2026 تساتف هاجراوت كانت قدم بشكلتا إرترا مسزبي تلاليا إذا بمكرا سلطان يوناس زكاريا سندات آليت أبتيك 27 ميازيا كسكاب كل تقوم بس زكايد زور تساتف هاجراوت كانتا نول دوت صفوات نوشت هاجر تقدمت هي بهبتم ناتان مدهنية كيبن تخلا مريم يافيت مولجيتا نفتاليم إفريم ميرون مسجانا أم سار عسلي فايا أبتن مبل إسران حدن جزيو زكايد زور تساتف أبنين أتيا زلام ኣብ ኤርትራ ኣህጉራዊ መዓልቲ ሰራሕተኛታት 2026 ንምጽምባል ዝተፈላለዩ ንጥፈታት ይካየዱ ኣለዉ። ሃገራዊ ኮንፌደሬሽን ሰራሕተኛታት ኤርትራ ውድብ ሰራሕተኛታት መበገሲ ልምዓት ብዝብል ቴማ ዝተፈላለዩ ሰሚናራት ኣውደ ጽንዓታት ህዝባዊ ወፍርታት ከምኡውን ናይ ስፖርትን ባህልን ውድድራት የካይድ ኣሎ። እቶም ንጥፈታት ብቐንዱ ኣብ ዘምስዑ ነጥብታት ዘተኮሩ እዮም። ናይ መጻኢ መደባት ምፍጣር ዕድላት ስራሕ፣ ዕቤት ፍርያት፣ ኣብ ስራሕ ዝንጸባረቕ ፈጠራዊ ኣተሓሳስባ፣ ታሪክ ቃልሲ ሰራሕተኛታት ወዘተ ኣብ ሓደ ግዜ ኣመኻሪ ቁጠባዊ ጉዳያት ህፃን በሸሻ ዝነበረ ኮኪ ኣቢሰሎም ብሕግን ብሓይልን ኢትዮጵያ ዝኾነ ዓቕሚ የብላን ንኤርትራ ክትሰዓር ክብል ተዛሪቡ። ኢትዮጵያ እዛ ብዘይልመነን ሓገዝን ዘይትኸይድ ሃገር ሓይሊ ዘለዋ ዝመስለኩም ኢትዮጵያውያን ተጋሩ ደጋጊምኩም ስምዑ። ዜና ዕረፍቲ ገዲም ተጻዋታይን ሓለቓ ጋንታን ኩዕሶ መርበብ ለኣከ ገብረ ሚካኤል ሊንጎ ተሰዊኡ። ገዲም ተጻዋታይ ጋንታ ብድሆ ሓይልታት ምክልኻል ዝነበረን ድሕሪኡ ክስካብ ዕለት ዕረፍቱ ኣሰልጣን ጋንታ ደቂ ኣንስትዮ ሰንጥቕ ዘገልገለን ህውውን ምኩርን ስፖርተኛ ለኣከ ገብረ ሚካኤል ሊንጎ ብ16 ሚያዝያ 2026 ኣብ መበል 53 ዓመቱ ካብዚ ዓለም ብመስዋእቲ ተፈልዩ። ለኣከ ከም ተጻዋታይ ቁመቱ ተጠቒሙ ብስማሽን ሓያላት ውቅዒታት ብምምላስን ንጋንቱ ብምዕዋዝ ዝፍለጥ ከመሰልጣኒ ከዓ እንተጻወቱ ቴክኒካውን ታክኒካውን ተመክሮ ብምስግጋር ይኹን ሞራል ብምዕጣቕ ናብ ሜዳ ዘእቱን ብዙሕ ግዜ ዝዕወትን ውፊን ክኢላን ኣትሌት ነይሩ። ስውእ ለኣከ ገብረ ሚካኤል ሊንጎ ስነ ስርዓት ቀብሩን ጽባሒት ሐሙስ 17 ሚያዝያ ስድራ ቤቱ ኣዘዝቲ ሰራዊትን ብርክት ዝበሉ ስፖርተኛታት ኣብ ዝተረኸብሉ ኣብ መቓብር ሓርበኛታት ኣስመራ ብክብ ዝበለ ስነ ስርዓት ተፈጺሙ። ኤርትራዊት ወይዘሮ ለምለም ልኡላይ ኣባል ሃገራዊት ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ተዓዋቲት ሌጋሲ ኢንስፓየሪንግ ዘ ኔክስት ጀነሬሽን ኦፍ ሊዲንግ ሌዲ ብዝብል ተዓዋቲት ኣዋርድ ኮይናላ። ኤርትራዊት ጓል ኣንስተይቲ ኣብ ገዛዊ ሓለ ኣላይ ስድራ ተሰካሚ ድርብ ጾርን በዓልቲ ዓቕልን እያ። ኣብ ብረታዊ ቃልስናውን ማዕረ ደቂ ተባዕትዮ ዓውደ ኩናት ዝተረጋረገት ሓፋሽ ውድባት ኮይና ብዙሕ መስገደል ዘሕለፈት ዓጢቓ ዘዕጠቐት ጸኒዓ ዘጽንዐት ዝተሰወአት ሰንከለት ሓርበኛዊት ሃገራዊት እያ።
لوخ إيرترا أب روسيا بستقانع قطبا وعلى يورو إسيا تساتيفهم أمباسادر إيرترا أفيدريشن روسيا أتا بيتروس تسقاي استمرح لوخ إيرترا كاب 20 كلتن ميازيا أب كتما يكترينبرغ روسيا أب استقانع مبل 16 قطبا وعلى يورو إسيا تساتيفهم أتب موهاد مينستر تمرتن سنة فلتة روسيا يونيفرستي سنة قطبا إيرالن من محدار كتما يكترينبرغ ستودو على بغند تمهارو يونيفرستات من إسيات تمرامرتن متبباع كمون أمونغو تمهارو يونيفرستات عالمني حبار مرداتان مفتار زعلمي نيروم أمباسادر بيتروس تسقاي بزسمعو مدره أتقاطامي متحوار نمدنفع عدل كم زارحو زلو صنعمنات قاليصوم أبتو على أمباسادرات دبلوماسياتاتن بريزيدنتات يونيفرستاتن تمرامرتن زركبوهم كاميتن 17 هاجراس توكلو 24 شحته ساتيفوم نيروم بخال زينا بوغن كلل تግራይ بمخانة تزكايد زنبرة صمدون ركبات زمرحون زمأزنون زنبرة الفعاتي تسفا كما أسرتي أبز حلفة معلتات كم زوجة كاب كلل تግራይ زينا حبريتان وطي نيروم الفعاتي تسفا كما أسرت دحر موصو أبز تفلالي مرة خبيتات بممتا نتحوحاتن أكالات تان سراوت تግራይ وسيدوم وزركب زلو السانتات كنقفن أو حدقاتات زأتو يكبل استفلالي رئيتوتات كهب تسانيحون اللون تمالا ما سيدوما أكالات تان سراوت تግራይ نتول كسب أب تحت قيد 5 توو كاب كلل تግራይ حبريتاتات النوص يركبالهم أوشت مريت كلل تግራይ بمخان سرعة بلصقنا تلأخو تسكيمهم نتحوحات كمون سراوت تግራይ أكالات تتا تግራይ زكايدو ومنقصقاص بحدقا زودقو بزحات تقارو لهم كبر أمباسادر علي إبراهيم أحمد أمباسادر هاجر إيرترا هاجر قطر نكبر أمباسادر عمر جا أمباسادر حبتي ريبابليك غامبيا تقبلهم أزراريبهم أتوم كلتا أمباسادرات كلتي أو متحوار نمتنخار بزكاللو منقدتاتن نزن مسسان مدنفعن زلو عدلات تمايتهم بتوسخ بستفلالين حبار تقداس نزلوهم زباون أقراون قديات رئيتو تلواويتهم أبكرنا أفريقيا أتين لعلونة هاجر زقلص حدا منقستي حدا سراويت زبل متكل كابسنس حساب حليفو أباي تختقور بخبيد كبده يرألهم إذا زوا بزحنة حيلتات أبزنا قسلو بوليتيكا وسلطان دما بأفشن بقو برس عكانا المدرغ بتيحو يركب استريوزي أمونغو ماخلاي منقستين كابوليتيكا وماخل تقليل نازبلون زلو زي تفتح تاريكا وقجتاه زمنش مخانو تنتنتي يقلتهم منقستاتنا تفتحو مكفال سلطان تقلب حتوتات بالزباب كندي مفتاح زار أصوم قدنا وعطوات بمفتار سلطانون مكلخال سلزفتنو لومي اتم السحاب نهلا وزن هاقرات أو حدا قاتي ولوم أزهد حدود رات حالتات زس عبو سباو عنوات آزيو مريريوم عب سودان كام ميازي خلتشن إسران سيستن جميرو أمونغو سروع سراويتن دعمل ساريع بستول العقينات لعلى 10 مليون زيقاتات تمزابيلوم اتا بتزامادي سلطن بوليتيكا وبهل دسان حكارتم دما عب تاريكاري أتونا بزي تفلت عنوات تغاليعا أو إثيوبيا اتي عب سمين استخايدة كيناتي وتأمايتا شحاز زفك خونن كلو حجج ما أب كللات أمحران أورمون زكاية زلو قجتات نهزبي أب كبي سقاتا وديقوو يركب دو السودان كاب كلتشن 10 سيستن جميرو بستول العقينات حد لعلى 400 حيوات سبت أفيهم كسكابلوم دما مليون زيقاتات بتميتن سدتن يساقيوالو إذا هاجر دحرتين 10 عمتات مسكارتم زكاية تقال سنات النت أب كلتشن 10 حدن هاجر كتكونن كلا عبي تسفات نبيرو لانيروم يخون بارئة دحر بايتا كام مجمرتو بزحنة حالتا نقسلي نيروم أتبسال باكر زمرح من قصقاص حارنة حزب السودان أوشتو بعاليتن بوليتيكا الرأيان استخفافلي نيروم أتب كلتشن 10 سيستن زينوتو قد موكينات مبقسيو أمونغو بريزيدنت سالفاكير كابير دينكان مكتر ريك ماتشار كابير نويرن استفترنا سلطان قرقوسيوم أزم السحاب زينة هاجرا سراويت أب كلتا بمقفال ندو السودان نوعاليتا وهلكي تأتيوا أبزق زي تستحدث اسم مع سلام كتكبر زي كالولوك عند مغنيات كلتي موغنات نايقزار اسم عطوقات حالتا سلزوننون نسراويتم نو حدا هاجراو تكال كصمبرو فقادنياتات سلزيكونن يوم سالفاكير نبي بي ساب صحابو قال نحنا سلامينا ندلي ريك ماتشار جن وتر بحيل سلطان كحزيز دل كبلن كلو ريك ماتشار دما بزي مولو وهده سراويتن ديمقراسياو صقنان نامرص امخاد داغماي نخوينات معدامي بمبالي كراخر لو خبرات هاجرات نيكولاس هايسم دو سودان بزخفه بوليتيكاو دوتا تركب مرحتا ولقاو روحهم لعل هاجراو سلام يقدموا له كبلي وقس او
ኢትዮጵያ ተመሳሳሊ ዝመስል ውጥጥ ሓይልታት ይዝረአ ዘሎ ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ኣብ 2018 ናብ ስልጣን ምስ መጸ ዳርጋ ኩሎም ሓይልታት ናይ ተሃጋር ብምዕዳምን ምስ ኤርትራ ውዕል ሰላም ብምፍራምን ተስፋ ብዝህብ እዩ ጀሚሩ ኖቤል ሰላም እስካዕ ምሽላም እውን በቂዑ እንተኾነ ፖለቲካዊ መድረኽ ኢትዮጵያ እናፀበበ ዝተፈላለዩ ሓይልታት ዳግማይ ተደፊኦም ካብ ማእኸል ክርሕቁ ተራእዮም ገለ እውን ክስካዓት ቃልስና ምክያድ በፂሖም ህወሓት ካብ ማእኸል ኢትዮጵያ ናብ መቐለ ጠቕሊሉ ድሕሪ ምኻዱ ኣብ ሕዳር 2020 ዝተወልዐ ኩናት ናብ ክልል ኣምሓራ እውን ኣስፋሕፊሑ ኣብ ውዕል ፕሪቶርያ ከም መፍትሒ ዝተቐመጠ ግዝያዊ ምምሕዳር ትግራይ እውን ኣብቲ ክልል ዝተፈላለዩ ሓይልታት ክፍጠሩ ገይሩ እዩ ግዝያዊ ምምሕዳር ውድብ ህወሓትን ሰራዊት ትግራይን ብተወሳኺ ኣብ ክልል ዓፋር ዝተኣኻኸበ ዕጡቕ ሓይሊ እውን ኣሎ እቲ ግዝያዊ ምምሕዳር ብጀነራል ታደሰ ወረደ ይምራሕ እኳ እንተሃለወ ኣብ መንጎ እቲ ምምሕዳርን ብዶክተር ደብረፅዮን ዝምራሕ ውድብ ህወሓትን ዘሎ ፍልሊ ነቲ ክልል ብኣብዝሓ ኣብ ክልተ ፖለቲካዊ ማእከል ኣእትይዎ ይርከብ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮሞን ዘሎ ኩነታት እውን መንግስቲ ኣብ ልዕሊ ዕጡቃት ሓይልታት ፋኖን ኦላን ሙሉእ ቁፅፅር ስለዘይብሉ ሃገራዊ ምርግጋእ ክመጽእ ኣይከኣለን ተንታኒ ዊልያም ዴቪድሰን ኢትዮጵያ ኣብ መንጎ ብዙሓት ዕጡቃት ሓይልታት ተወጢራ ትርከብ እዚ ድማ ንማእኸላይ መንግስቲ ኣብ ኩለን ክልላት ሙሉእ ቁፅፅር ንኸይህልዎ ገይሩዎ ኣሎ ክብል ንኣሶሽየትድ ፕረስ ገሊጹ ቀለምና እንታይ ኣብ ብሽኮቲ ዓሲር ብሽኮቲ ጌርካ ሃትበልዕ ጽላል የለን ሓንቲ ቤከና ኣላ ንጎሆ በዚኣ ተጽጊዕኻ ተርፍት ቀትሪ ኮፍ ኢልካ ሃትረማ እዛ ፀሓይ 10 መዓልቲ ማሲሒና ድሕሪ 10 መዓልቲ ድምፂ ወድገረ ድምፂ ሰማዕ ኣለኹ ሕጂ ብባፅዕ ድዩ ብዓሰብ እንደይ ይብሎ ከማ እንዳበልኩ ከለኹ ናይ ሻሪቦ ከዓ ድምፂ ንሰማዕ ኣለና መርከብ መፅእ ኣሎ ኢሎም ዝብሉና እዚኦም ሕጂ ትሕተና እዮም ዘለዉ ኣብ እግርና እዮም ዘለዉ ያላ ተቐላጠፉ መርከብ መፅኡ 11 ፈረቓኒ ቀትሪ ሕጂ ናይ ንጎይ ቅድሚ ፋዱሲ ተዳለዉ ያላ ፅዕዮም ክውፁ ሸበድበድበድበድ ኢሉ ሕጂ ኣብ ትሕተና ከምዚ ኢልና ስለ ንጥምቶም እቲ ባሕሪ ቀረባን ጥልቀት ዘለዎን ፅቡቅ ጌርካ ስለ ትሪኦ ፅቡቅ ጌርካ ትሕብሮ የማን ፀጋም ናብዚ ሰጠወ እንዳበሉ ወፅዮም ልክዕ ኣታ ባብ ናይ ሃዋክል ወፅዮም እቲ መርከብ ከዓኒ ብኔው መፂ ጎፍ ኤርትራ ደቂ ኣንስትዮ ጎኒ ንጎኒ ደቂ ተባዕትዮ ብምዃን ዝተቃለሳሉን መንነት ሃገር ኣብ ምቕራጽ ዝተጻወታሉን ውርሻ ቃልሲ ናጽነት ሎሙን ይቕጽል ኣሎ ነዚ መንፈስ እዚ ድማ ናብ ባሕሪ የሰጋግር ኣሎ መንእሰያት ደቂ ኣንስትዮ ኣባል ሓይሊ ባሕሪ ብምዃን ፈጣናት ጀላቡ ምክልኻል ባሕሪ ዝውራን ኣብ ንጥፈታት ምክልኻል ገማግም ባሕሪ ብምትእምማን ይሳተፋን ኣለዋ እዚ እናወስኸ ዝኸይ ዘሎ ተሳትፎን ነተብ ሲቪላዊ ይኹን ናይ ምክልኻል ዓውድታት ንተሳትፎ ጾታዊ ዘተባብዕ ዝሰፍሐ ሃገራዊ ፖሊስታት ዘንጸባርቕ እዩ ሰራዊት ምክልኻል እስራኤል ንመላእ ከተማታት ሊባኖስ ብደረጃ ሰርዐን መሰረተ ልምዓት ሒዝቦላህ ደምሲስዎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ዕጡቃት ሑቲ የመን ናብ እስራኤል ትኸይድ ዝነበረት ኣፅዋር ጻዕነት መርከብ ከም ዝማረኹ ይገልጹ ኣለዉ ዕጡቃት ሑቲ ኣብ ዝተፈላለዩ እዋናት ምስ እስራኤልን ኣሜሪካን ርክባት ዘለዎን መራኸብ ክዕኑን ክማረኽን ጸኒሑ እዩ